میں ہک دعا لکھی ہے، دعا کے چند الفاظ پیش کر کے اجازت چاہوں گا۔ آپ حضرات نے اس دعا پر آمین کہنا ہے۔ وقت کے تقاضے کے ساتھ یہ جو حالات گزر رہے ہیں، اللہ رب العزت اسلام کی، قرآن کی، مسجد مدارس کی اللہ حفاظت فرمائے۔ سب حضرات آمین کہیں گے۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ آمین۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ محبوب دی امت تے، محبوب دی امت تے بس اپݨی رحمت کر۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ اسلام دے گلشن دی۔ ہر پاسے مسلم کسدے پئے، ہر پاسے مسلم کسدے پئے، ہر پاسے مسلم کسدے پئے۔ ہنجوں نال دوپٹے پسدے پئے، ہنجوں نال دوپٹے پسدے پئے۔ ربا تیݙا آسرا ہے، ربا تیݙا آسرا ہے، ساکوں فتح عنایت کر۔ اسلام دے گلشن دی ربا آپ حفاظت کر۔ اسلام دے گلشن دی ربا آپ حفاظت کر۔ اساں پھس ڳئے حرص و ہوس وچ، اساں پھس ڳئے حرص و ہوس وچ۔ ہݨ رچ ڳئے گناہ نس نس وچ، ہݨ رچ ڳئے گناہ نس نس وچ۔ دل مردہ ہے ساݙا، دل مردہ ہے ساݙا، دل مردہ ہے ساݙا، ایکوں زندہ سلامت کر۔ اسلام دے گلشن دی ربا آپ حفاظت کر۔ اسلام دے گلشن دی۔ کئی عالم حافظ کس ڳئے، کئی عالم حافظ کس ڳئے، جیلاں وچ قیدی ہس ڳئے، جیلاں وچ قیدی ہس ڳئے، او جیلاں وچ قیدی ہس ڳئے۔ بے بس مظلوماں دی، بے بس مظلوماں دی، بے بس مظلوماں دی رب آپ اعانت کر۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ اساں آپ کوں آپ مریندے پئے، اساں آپ کوں آپ مریندے پئے۔ گھر اپݨا آپ اڄڑیندے پئے، گھر اپݨا آپ اڄڑیندے پئے۔ محافظ قاتل نکلے، محافظ قاتل نکلے، انہیں آپ ملامت کر۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ اسلام ودا کرلاوے، اسلام شودا کرلاوے، کوئی سینے نال نہ لاوے، کوئی سینے نال نہ لاوے۔ ڳئے بݨ دشمن اپݨے، ڳئے بݨ دشمن اپݨے، رب آپ کفالت کر۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ اسلام دے گلشن دی۔ آیاں چڑھ کفار دیاں فوجاں، آیاں چڑھ کفار دیاں فوجاں، اساں لئی ٻیٹھے گھر موجاں، اساں لئی ٻیٹھے گھر موجاں۔ ساکوں اپݨی پئی ہوئی ہے، ساکوں اپݨی پئی ہوئی ہے، ساکوں اپݨی پئی ہوئی ہے، انہیں آپ بے طاقت کر۔ اسلام دے گلشن دی رب آپ حفاظت کر۔ ساݙے حال تے کر مہربانی ربا، ساݙے حال تے کر مہربانی، ساݙے حال تے کر مہربانی۔ وت بھیڄ عمر دا ثانی، وت بھیڄ عمر دا ثانی، او وت بھیڄ عمر دا محبوب دا واسطہ ہی۔ محبوب دا واسطہ ہی۔ محبوب دا واسطہ ہی۔ ساݙی آپ چا نصرت کر اسلام دے گلشن دی۔ ربا آپ حفاظت کر۔ کر طیب دی منظور دعا۔ کر طیب دی منظور دعا۔ کر طیب دی منظور۔ ربا۔ کر طیب دی منظور دعا۔ کر طیب دی منظور دعا۔ ملا عمر والا چا دور ݙکھا۔ ملا عمر والا چا دور ݙکھا۔ ملا عمر والا چا دور ݙکھا۔ تیکوں ساریاں طاقتاں ہن۔ تیکوں ساریاں طاقتاں ہن۔ تیکوں ساریاں طاقتاں ہن۔ کوئی زہر چا طاقت کر اسلام دے گلشن دی۔ ربا آپ حفاظت کر۔